መሄጃ ወዳሻ ቦታ መንጎጃ እንደ ልብ ባችል መራመድ የሱን ውሳኔ ግን ውደድ። እይታ ነስቶ ጨልሞ ዓለምን ባታይ ፈጽሞ እንዳሳነሰ ቁጥረህ ጸጋው እንዳትክድ ከስረህ። አሰላሙ አለይኩም ወረህመቱላሂ ወበረካቱሁ። ሰላም ሰላም፣ እንዴት ናችሁ? እስቲ የስራ ቦታችንን እናስጎብኛችሁ። ይሄ ሰከናችን ነው፣ ኡርፋችን ማለት ነው። እዚህ ውስጥ እንትን አለ፣ መስጂድ ያለ 4 ኡርፍ አለ። ሰውየው ቴሌቪዥን ዲሽ ያለበት ነው። ያ ደግሞ መግቢያው ሰዋክ ምናምን ትገባ የገላ መታጠቢያ ሻወር ቤት ነው። መብራቱ አለ ፖል ማለት ነው። ከዛ ደግሞ ራቅ አድርጌ ላሳያችሁ። ይሄ መሐጣ ዋሂድ ነው። ይሄ አብደልአዚዝ ወንድሜ የሚሰራበት የነበረ ነበር። ይሄ መሐጣ ዋሂድ ይባላል። አሁን ወንድሜ ኢትዮጵያ ገብቷል እላችኋለሁ። ከዛ ደግሞ ያሳያችሁ ደግሞ ራቅ አድርጌ ከዛ ነው የሚታይበት ደግሞ ያጎቶች ልጆች የሚሰሩበት ነው አሉ። አሁንም እየሰሩ ነው። ያው ሸሪካው አንድ ነው። ያጎቶች ልጆች እዛ ነው የሚሰሩት። እኔ ደግሞ የምሰራው እዚህ ነው። ይሄ የምታዩት ጎተራው ነው፣ ለዶሮቹ የሚመጣበት እህል። እንደምታዩት ደግሞ የውሃ ከዛን ነው የሁሉም ቤት የሚያከፋፍል የውሃ ከዛን እላችኋለሁኝ። 6 ቤት ነው እዚህ 2 ቤት አለ። ይሄ 3ኛ፣ ይሄ ደግሞ 4ኛ፣ ይሄ ደግሞ 5ኛ። ያው ይሰራል ተብሎ ባዶ ቦታ ነው። ለጥቆ ደግሞ 6ኛ ቤት አለ ማለት ነው። እንደምታዩት ደግሞ ራቅ ብሎ ያለጩ በርሲም በመኪና ውሃ እየተጠጣ ነው። በርሲም በመኪና ውሃ እየተጠጣ ነው፣ እየረሸረሸ ነው እላችኋለሁ። ይሄ ደግሞ በርሲሙ ተቆርጦ በመኪና ታስሮ ያው አይፈልጉትም መሰለኝ በስብሷል። በግላለው ሰው እንዲሁ ተሚረክስ ቢሰጧቸው ጥሩ ነው እላችኋለሁ። የኔ የምሰራው ሌሊት ነው የምሰራው። አሁን ያው ቀን ነኝ ዶሮ ስለሌለ ይሄ አንዱ ቤት ነው እኔ የምሰራበት። 2ኛ ቤቴ ደግሞ ይሄ ነው የምሰራበት ማለት ነው። ያው ዶሮ ሲመጣ ነው እንጂ ዶሮ ተለለ ሁሉም ቦታ እሰራለሁ ማለት ነው። እንደምታዩት ይሄ አንዱ ቤት ብቻ 40,000 ዶሮ ይዛል ማለት ነው። 40,000 ዶሮ ይዛል ይሄ አንዱ ቤት ብቻ። እና ላስጎብኛችሁ። ቦታው ሰካካ ጀውፍ ይባላል። ወላሂ በባስ ትንመጣ ተመካ 24 ሰዓት ነው የሚወስድብን። ጀውፍ ይባላል። ይሄ ደግሞ የማረጃ ቦታው ማለት ነው። ዶሮውን ተዝህ አድርጎ እዚህ ውስጥ የሆነው የሚያርዱት አርደው አሽገው መካም፣ ጅዳም፣ ሪያድም፣ ደማምም ሁሉም ቦታ ያከፋፍላሉ ማለት ነው። እና ደግሞ እዚህ ኩብሪ ያለ የመኪና ኸጥ አለ እዚህ ማለት ነው። ያው መኪናም ተገባላችሁ ታውታላችሁ። እዛ ደግሞ ቢጋላይቱ እንኳ አትታይም፣ አትታያለች ትንሽ በዚህ። ዛሬ እኮ የሚታየው ደግሞ ቢጋላ ነው። ያው እኛ እንወጣም መውጣት አንችልም። ያው ሰዋቆቹ ናቸው እንላቸዋለን። ይሄን ያታቆኛ ታሳየኋችሁ፣ ጉብኝት ታረጋችሁ ይበቃችኋል እላችኋለሁኝ። ስራችን ይሄ ነው። በረካቱ አለን ያለው ያወጣኒ አብኩር ስቁት አብኩል ኩል ስቁት አለ አህለን ያወጣኒ ኩፍ አህለን ፊኪ ያወጣኒ ከዲር من حب سعودية حب سعودية أنا فافيكو السلام عليكم. سلام.
ها عليكم السلام. اسمعيني، تحبين سعودي ولا ما تحبين؟ حبة سوري حبة مرة كتير. اوكي، انت لبستي حقة الملابس الوطني وصل. أيوة واسع. وصل الوطني، ما شاء الله تبارك الله. تحبين سعودي ولا اثيوبيا؟ تحبي سعودي. حبة سعودي. ما شاء الله تبارك الرحمن. انت من وين المولود، اثيوبيا ولا سعودي؟ إثيوبيا. انت مولودك في السعودي ولا اثيوبيا؟ اوكي سعودي. البلدك اثيوبيا، انت مولودي بالسعودي. ايوه عشان جيتي كده. ايوه ما شاء الله تبارك الله. اوكي هذا مرة الملابس والله حلو. السلام عليكم ورحمة الله وبركاته. ودينا يتكبرات كان يتكتاتايوت لينا سلام لا تفري سلام لنا الحمد لله. اليوم لبسنا ملابس حقتها الوطني. اليوم لبسنا ملابس حقتها الوطني، والبنت صغيرة وكبيرة وأنا كمان، حتى جزمتي حتى جزمتها. بس هذه جزمة القلم. ليش ما لبست حقتها الوطني الجزمة؟ أنا أحب والله العظيم أحب السعودي. مرة أحب السعودي. عشان تدرون ليش؟ قعدت عندهم 14 سنة، مو 24، 14 سنة. يوم رحت الصغيرة صرت الكبيرة جيت إثيوبيا على بلدي. جيت شوفوا كان اثنين البنات، ولدت السعودية بعدين جيت هنا إثيوبيا. عشان ليش جيت وهم صاروا اثنين وجيت. بس أنا أحب السعودي مرة. حتى الحين شوفوا الحين أنا مولود هنا حبشة صح، بس إنه الغلب حقي حتى الحين السعودي. أروح أجلس يعني أفكر السعودي مرة أحبه. أنا رحت علمتكم يوم الصغيرات هنا، صرت كبيرة مرة. جبت اثنين البنات بعدين جيت أنا هنا. بس إنه إيش هم صاروا سنين ما أقدر أشتغل جيت هنا. بس إنه أحلى من العالم السعودية، أحلى من العالم السعودية. أنا أحب مرة السعودي. أهلا ومرحبا وفيك يا وطني. أهلا فيك ونورتنا البيت عقد. وطني يجي ينور بيت كله يطلع يا وطني يا وطني كله السعوديات. هنا الحديقة والله تفكرت يا ناس تفكرت. أنا هنا قاعدة من الحبشة بس تفكر السعودية. عشان تدرون ليش؟ يوم يجي وطني نروح اللعبة وفي حديات. في حقة الأطفال الحدية مو حقة الكبير. حقة الأطفال يعطوهم كذا زي كذا علم ويعطوهم حلويات وبس إنه يلعبون بدون فلوس. مرة يجي الوطني تفكر يعني حلوة. فكرتي حلوة. يجيني مرة حلوة الوطني فكر. يعني آخر شيء أحب السعودية. أهلا ومبروك عليكم جاكم الوطني. مبروك أهلا يا وطني. أهلا فيك. والسعودية أحب كثيرا. عشان أحب بس أفكر أحب مرة كتير زي كذا. مو قعدت علي 14 سنة لا، في حرم في يعني بيت الله الحرم فيه. عشان كذا حبوا كتير السعودية. السعودية حبوا بس إنه مو كله حبوا، بس إنه مرة حبوا مكة. سنة 12 قعدت مكة. يعني يحب مرة مكة. حب كله بس إنه يعني كذا حب مرة يعني حرم بيت الله الحرم ومكة. أنا قعدت كم يوم يعني كم سنة قعدت مكة. يعني أحب مرة مكة. بس إنه كله حبه. بس تقولوني مرة تحبين إيش؟ أحب مكة. عشان ليش؟ ما أعرف مكان ثاني أعرف بس مكة أعرف. كله هذا على أطفال جبتهم السعودية مكة. وهذه الوردة تحب السعودي، وهذا كمان وردة تحب السعودي. يا سعودية مبروك عليكم عشان الأطفال يحبكم.
كذا كلامي أنا جيت عشان اليوم جا وطني بقول لكم مبروك على الوطني، بقول لكم كذا. والسلام عليكم ورحمة الله وبركاته. على دار السعودي يا صوت داخل وطني. السلام عليكم. تاني تعالسا من أستنيا وطني. أي وطني. سلام الله على دار السعودي يا صوت መሄጃ ወዳሻ ቦታ መንጎጃ እንደ ልብ ባችል መራመድ የሱን ውሳኔ ግን ውደድ። እይታ ነስቶ ጨልሞ ዓለምን ባታይ ፈጽሞ እንዳሳነሰ ቆጥረህ ጸጋውን እንዳትክድ ከስረህ